السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبرز، کیا حال ہن؟ ٹھیک ہے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا، اے میں تہاکوں جیڑھا رقبہ ݙکھیندا پیاں تے میں اڄ وت بکھر ویندا پیاں degree college. Roll number slip آئی ہوئی، ایگزام ݙیوݨے، وت پیپر آ ڳئن، پیپراں دی تیاری پئے کریندے ہیں۔ اے کݨک تہاکوں ݙکھاوݨ دا مقصد ہے کہ ݙیکھو کافی سارے، اے ٹوٹل 20 ݙینہاں دی فصل ہے۔ اے میں اڳے ہک ݙینہہ تہاکوں ݙکھائی ہے، تقریباً ترے چار ݙینہہ پہلے دی ڳالھ ہے کہ کوئی کوئی کݨک ڳاندی ودی ہے۔ ہݨ میں تہاکوں ݙکھاندا پیا کہ اکثر کݨکاں ڳہہ ڳئین، کپیج ڳئین، ڳہہ ڳئین، مختصر جیہاں کھڑین۔ اے ݙیکھو اڳے تاں دور دور ہوں میں تہاکوں ݙکھائی کہ ہک تھریشر لڳی کھڑی کہ ݙسدی وی نہیں پئی۔ تے لیکن ماشاءاللہ ݙیکھو بڑی ہی تیزی نال کم شروع ہے، ہر شے یعنی کہ فصل جیویں آئی ہے ٻہوں تیزی نال آئی ہے، ٹوٹل 20 ݙینہاں دی ہے۔ ٹھیک ہے، او مکݨ والی ہے۔ ٹھیک ہے سنگت، تاں اڄ ساݙی اپݨی تھریشر لڳݨی ہے۔ تاں اسیں کل کٹر لایا تے کݨک ڳاہی آئی، اڄ ڳہا سو کل کٹی آئی۔ ٹھیک ہے، ݙیہدے پئے تساں، تہاݙے سامݨے ہر شے، کوئی کتھائیں پلاٹ کھڑے تے کتھائیں کونی کھڑا۔ تے ٻہوں تیزی نال اے سیزن ویندا ہے۔ ٹوٹل 20، 22 ݙینہاں دا ہوندا ہے۔ تے ٹائم ہی نہیں ملدا کہیں کوں، کݨک مک ویندی ݙیہدے ݙیہدے۔ تے ماشاءاللہ اللہ ہر کہیں دے نصیب کرے، ہر کہیں کوں اللہ وسیع رزق ݙیوے، انہاں دے رزق وچ برکت پاوے۔ ٹھیک ہے، ݙیہدے پئے اکثر اے شوت جنہاں دیاں کٹیاں پئیاں لبھدی نہیں تھریشراں۔ اے اساں ڈگری کالج پہنچ ڳئے ہیں۔ اے ڈگری کالج the ground ہے، کیوں جو اساں اندر تھی کے آئے ہیں۔ تاں انہاں آکھیا ساکوں تساں ویٹ کرو تے کلرک ٻیٹھا، اساں تہاکوں سݙیندے ہیں۔ وت اساکوں جیویں سݙیندے ہیں، اساں رول نمبر سلپ گھندے ہیں، اساں ٻاہر پلاٹ کے انہاں the weight کریندے پئے ہیں۔ میں آکھیا چلو ویڈیو بݨا گھناں تے تہاݙے تئیں پہنچا گھناں۔ ٹھیک ہے، تساں سارے سنگتی میرے جیڑھے میرے چینل تے نویں آئے وے، میری ویڈیو ݙیہدے پئے وے، زیادہ توں زیادہ سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تے تعاون کرو۔ میں تساں سپورٹ کریسو، تعاون کریسو، انشاءاللہ میں تہاکوں چنڳے چنڳے مقامات ݙکھاساں، وݙے وݙے شہریں ونڄساں، تاریخی عمارتاں ݙکھاساں۔ ٹھیک ہے، تے ارادہ بݨا کھڑا ونڄݨ دا، تاں میں تہاکوں ݙکھاساں ویڈیو۔ ٹھیک ہے، میں تہاکوں اسلام آباد وینداں، تاں اتھاں تہاکوں میں باس مسجد وغیرہ، اے پراݨی جہیں یادگار ویڈیو بݨا کے میں تہاکوں ݙکھاساں، جیڑھے یادگار لمحات ہن انہاں دیاں۔ ٹھیک ہے، ساݙا ارادہ وت تھیندا پئے جو اساں وت دفتر ونڄوں، ٹائم کافی سارا تھی ڳیا ہے، تاں اساں ٹردے ہیں ݙیکھݨ۔ اے ڈگری کالج دا نالا آوے تے اساں ویندے پئے، اساں تہاکوں ولا ونڄ کے دفتر ہی ݙکھیندے ہیں تے ݙیکھݨ چیندے وی ہیں سلپ۔ ٹھیک ہے، پیپر وت آئے کھڑن، پیپر ݙیندے ہیں، دعا کرے ساں پیپر وچ کامیابی ملے۔ تے بقایا سنگت جیندے جیندے پیپر تھیوݨ والے ہن، تھیندے پئن، او کمنٹس وچ ݙسیسو۔ میں تہاکوں یکا ڈگری کالج ݙکھیساں، پچھوں پلاٹ گھن آندے ہن۔ ٹھیک ہے، تے میݙے ارادے پہ میں رول نمبر سلپ چا گھناں، توں بعد ہی تھوکر گئے، تساں سارے میری ویڈیو نال بݨے رہسو، جڑے رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ تاں میں تہاکوں مین جہیں ݙکھینداں، گراؤنڈ وغیرہ ݙکھینداں، اے پچھوں گراؤنڈ اے ݙکھینداں، ساری ہر شے ݙکھینداں۔ ٹھیک ہے، تے ولا میں اتے ونڄ کے چبارے ݙکھینداں۔ ٹھیک ہے، تاں چبارہ ݙکھینداں تہاکوں میں، دفتر ݙکھینداں، چیک کرینداں، نواں بلاک ہے، سائنس بلاک۔ ٹھیک ہے، اے مین گیٹ کھڑا ہے۔ تاں بقایا سنگت سارے میرے جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے شیئر کر گھنو، ٹھیک ہے۔ تاں اے سامݨے تہاکوں گیٹ ݙسدا پیا ہوسی، اے ٻئے گیٹ ڈگری کالج دا تقریباً بند ہوندا ہے۔ تے سمجھ نہیں آندی پئی تہاکوں پہلے کیڑھا پاسا ݙکھاواں، گراؤنڈ ݙکھاواں یا نویں بلاک ݙکھاواں۔ بعد میں سوچیندا کھڑا کہ پہلے میں رول نمبر سلپ ہی چاواں۔ تہاکوں پتہ ہے ٹائم ہی ہو جاندا ہے، استاد لڳے ڳئے تاں وت رل ڳیا ڈھور، رل ڳیوسے، وت کل آوݨا پوسی۔ تے روح آہدا کھڑے تہاکوں گراؤنڈ ݙکھاواں، ہاکی گراؤنڈ ݙکھاواں، والی بال ݙکھاواں، سارے ݙکھاواں۔ تے ہک ادھی تہاݙی پہلے منیندے ہیں، وت ہک ادھی اپݨی منیسوں۔ پہلے تہاکوں اے ݙکھاندے ہیں، ٻئے گراؤنڈ بعد ݙکھیسوں۔ اے تے میں سلپ چا گھناں دفتر اچوں، ٹھیک ہے۔ جو لڳے ڳئے استاد تاں وت تہاکوں پتہ پیا اوں لڳے ڳئے۔ میں ݙیکھݨ وینداں اتے تے تہاکوں ٹوٹل توڑ ݙکھیندے ہیں، وزٹ کریندے ہیں۔ تے تساں سارے بندے جتنے وی ݙیہدے پئے میݙے حق اچ دعا کرے، میں تہاݙے حق اچ دعا کریساں، ٹھیک ہے۔ تے سارے آباد رہو، ہسدے رہو تے وسدے رہو تے شاد رہو۔ ہاں، اے اساں اندر دا رخ کیتی ویندے ہیں۔ اے ݙیکھو، اساں اندر آ ڳئے ہیں، ماشاءاللہ۔ تے اساݙا ہݨ پروگرام ہے اتے ونڄݨ تے، ٹھیک ہے۔ اے اساں ہݨ اتے آ ڳئے ہیں، کلرک اتھاں کمرے ٻیٹھے تے حالیں کلرک مطلب بزی ہے۔ ولا ویندے ہیں، ݙیہدے ہیں، ݙیکھݨ کیا ماحول بݨدا ہے، ٹھیک ہے۔ بس چیندے ہیں سلپ تے نکلدے ہیں گھراں دو، تہاکوں گراؤنڈ چیک کرا کے۔ ݙیکھاں ایں دفتر اچ ٻیٹھے تاں اتھاں مل گھندے انہاں کوں۔ تاں تھوڑی کہندے ایں دفتر اچ کونی، میکوں لڳدا اڳاں پچھاں ٹر ڳئے۔